آتکگوں ہمیڑا واپس وتی لائیو سیشن ءِ نیمگا، سنو بلوچستان ءِ نیمگا۔ سنو بلوچستان سرا کہ شما لائیو چارگے ٹیما پروگرام ڈگار پل کینا گون وتی سسٹر گوتی گوہر گوتی کہ است کستر آر جے لبرین بلوچ۔ پروگرام ءِ تہا مرچی وتی گجام ٹاپک و سرحال سر گپ و ہبر و مرچی ما گپ و ہبر کنگ و حوالے سر کہ یک کسانیں مثالے مارا اکثر کہ است مئے کسانی چہ بگر تا ہنون مارا رسگ ءَ، کدی مات مارا گوشی تے، کدی پت ءِ گپا گوشی کہ وتی زندگی تہا انچو وش مبو کہ مخلوق ترا ببور اور انچو تہال ہم مبو کہ مخلوق ترا دور بدے۔ اے مثال کسانی کہ مارا گوشتا، ما حیران بوتا کہ مخلوق چون مخلوق وارتے، ما وہ ورگ چیز نیا۔ لیکن ششی پد کہ ہما چیز کہ ما اے چیزا سرپد بہ بیاں کہ اے چیزا ہما گوشنے کہ میچورٹی لیول سر کہ آتا گڑا ما اے چیزا سرپد بوتا۔ کدی کدی وہ ہما چیز کہ ماتے کرا ما نشتا یا پتے کرا ما نشتا، اے چیزا جست ہم کرتا کہ ایشی مطلب چی کہ شما اشرا اے وڑا گوشتے۔ لیکن مطلب ءَ سرپد بوگ ءَ پد نوں مچارنی کہ اچھا اشی را چی وجہ ہے، مثال اور اشی معنی چی ہے۔ ہم وتی زندگی تہا کدی کدی ہما چیز گوشی نا کہ یک وشیں گپ اشی سرا ہستے گوشی کہ سب آپ سے خوش ہیں، اس کا مطلب یہ ہے کہ آپ اتنے بڑے منافق ہیں۔ یک منافقتی توکا ہم یہ چیز بالکل کہتے کہ مئے کرا کہ است ہر انسان شما خوش ہیں اور ہر انسان ہمیں چیزا سوچیں کہ بس جی، بہترین انسان ہمیش ہیں اور ما حد چہ زیادہ وترا کہ است ہمائی تہا گوشی نا کہ وش کتگن، سک ما ہنچو میٹائیں مردم ہیں اور ما وترا پیش کنگ ہیں۔ ادروائز کہ مئے پرسنالٹی ءِ حصہ نے، ما آئی سرا بالکل بھی ہبر نہ ہیں، پرچے کہ آ یک جتائیں پرسنالٹی ہے اور آ کہ است وتی لائف ءِ تہا انکا حد تہا پدا مجبور بوتگن کہ نوں شاید وترا زندگی تہا کدی بھی آ چینج کت نہ کناں۔ لیکن دومی چیز اشی تہا اے چیز کہتے کہ ہما ہر گجام کہ وتی چاگرد تہا ارد گرد آ مردم گندے کہ آ یک سک سافٹ نیچر وتی ایر کتا۔ لائک اگر آئی گما چیزے غلط بوگیں آ درگزر کنتے، چلو جی، اٹس اوکے، مسئلہ نہیں، اٹس اوکے، مسئلہ نہیں۔ اے چیز مارا سک ڈاؤن دور دیگ اسٹارٹ کنتے۔ پرچے کہ اگر ما وتی زندگی تہا وترا سک گوشی نا کہ سافٹ نیچر یک مردمی جوڑ کننے، تو مئے واسطہ باندے روچ تہا مشکلات زیادہ بوت کننت۔ مشکلات باندے واسطہ چون زیادہ بیں کہ باندا ہر دومی انسان ہمیں چیزا سمجھی کہ اے مردم ہچ گوشی نہ کہ اے بارے تہا سوچ نہ جا، یا اے بارے تہا ہچ پرواہ نہیں، چلو جی گوشی ہرچی کہ بیت بلے بہ بیت۔ تو ترا وتی زندگی تہا اے چیزا ہمیشہ سرپد بوگی کہ مارا کوشش کنگی کہ ما وتی زندگی تہا یک انچیں مردمے جوڑ بہ بیاں کہ ما اگر جاگہ یک چیزے غلط ہیں، سو جی اے غلط ہیں، ما اے چیزا ایکسپٹ نہ کنی وتی لائف تہا۔ افسوس اے چیز گوں ما ہمیشہ ہمے چیز ءِ تہا بیت کہ ما ترا ہنچیں یک سافٹ نیچر کنگ کہ دوارا پدا ہر یکے ہمے سرا حملہ کنگ اسٹارٹ کن۔ ہما چیز گوشی نا کہ یک اسٹارٹ تہا یک مردم ءَ اگر آ گوشی نا کہ تی سرا حملہ کنگ ءَ، لیکن پدا تی سافٹ نیچر ءَ کہ یکے وتی ہما گوشی فائدہ گشاری، پدا ہر یکے آئی سرا اٹیک کنگ ءَ اسٹارٹ کنتے۔ تو وترا وتی زندگی تہا ضروری نیست کہ ما انکا حد تہا وترا سافٹ بکناں کہ ہر انسان مئے سرا حملہ آور بی۔ اور دومی چیز ایش کہ کدی کدی بازیں مردم پدا ما گندگ کہ وتی نیچر تہا یک انچیں سختی یے ایڈ کتا کہ آ وترا دنیا تہا یک چیز پدا ایشی تہا ہم دو مثال کہتے، یکے کہ سک میچور مردم، جیسے کہ گواہی اگر تا گپے کنے، آ ذاتی ریپلائی ادا، اور ہر گجا دائرہ اے چیز فیل بی کہ چلو جی، کسے اے چیز گپا کنگیں تو مطلب ایشرا وتی لائف تہا شامل بکن۔ لیکن لاتے مردم ایشی تہا انچیں کہنتے کہ اے چیزا سوچ جنے کہ چلو جی، اکس کہ گونے ابر دیگیں، الٹا جواب دیگ، بدتمیزی والا لہجہ اور خامخواہ غصہ کنگ لہجہ۔ مئے فیملیز انتہا، کدی کدی آفس، کدی کدی کولیگز وغیرہ انتہا ما انچیں مردم اندار اور اکثر اے وڑیں مردم انچیں ہما ہر یک گوشی کہ پناہ لوٹی کہ بھئی ارزے مردم کہ رو گپ جنگ ہی ضرورت نہیں۔ چونکہ ما سرپدن کہ اے چیزا بچاریں کہ انسان دنیا تہا ہم گوشی کہ اگر ہر چنیں مشکلیں یک سفرے، ہر چنیں مشکلیں چے تہا 80% ترا کہ است بہترین مگر تی اخلاق بارتے کہ مارا بچاریں کہ ما یک شرین اخلاق ءِ گوشی نا کہ مالک آں، ما یک شرین اخلاق ءِ گوما پیش آیگ ءَ، یک شرین اخلاق ءِ گوما کہ است وتی زندگی گوازینگ ءَ، تو مئے ما ہما چیزا گوشی نا کہ 80% مسئلہ ادا حل بنت۔ لیکن یک چیز اشی تہا کہ مئے درائیں چیزاں یک سائیڈا ایر کنگ ءَ پد اے چیزا سوچ جننے کہ چلو جی، اے درائیں چیز و اے درائیں سچویشن تہا منی واسطہ اے درائیں حال ہم منی کرا بہ بیاں کہ یعنی کہ ما گوشین نہ کہ وتی زندگی تہا کہ درائیں چیز اگر نی خلاف انت ہم نہ غصہ کیتے، اگر نی بارے تہا انت تو ما خوش آں۔ تو ما وتی معاشرے تہا انچیں مردمان زیادہ گندنے کہ بقول سوب منا برات کہ است یک کسانی ویڈیو سوشل میڈیا پیش دارگے کہ لڈو گوازی بوگے اور آئی تہا یک مردمے کہ ہم گوشینے کہ ہار جیت زندگی ءِ حصہ ایں اور ہر کجا مردم کہ آئی تہا ہار وارتا، آ کہ اس پاد کے اور دومی نہ جنتے۔ تو اے چیزا سرپد بوگ کہ یک چیزا انچو بھی وتی زندگی تہا سیریس زورگی نے کہ آئی تہا ہما بد اخلاقی ءِ نیمگا ببریں۔ تو مئے بد اخلاق مردم ہر کجام ہستاں، آئرا ما کڑوائیں مردم گوشنے کہ حد چہ زیادہ کڑواہٹ آوانی زبان ءِ توکا موجود ایں۔ ہما چیزا ما اکثر گوشینے کہ باز مردم یک ویل سیٹڈ وتی زندگی گوازینگیں، یک ویل سیٹڈ کہ است وتی لائف جوڑ کتا۔ لیکن آئی تہا کہ است اخلاق نے، آئی زبان شر نے، اور یک انچیں زبان گوما کہ است گو مخلوق نا پیش آئے گئے، یک انچیں زبان آئی کرا موجود ہیں کہ کسی گوئی گپ و خبر کنگ ہم نہ لوٹی۔ تو اے دنیا ء من گوشیں کہ نہ شریں انسان آنے استے۔ مارا کوشش کنگی وتی زندگی تہا یک ہنچیں گوشیں نہ کہ جاگے ہمارا سر بوگیں کہ ما بالکل برابر بہ بیں کہ مئے زندگی تہا چاہے وشی ہیں، خوش اخلاقی بھی یک حد توکا۔ اے چیزا بھی بقول مخلوق نے گوشی کہ اگر یک زہ دے گئے تو مارا ای لیول زہ دے گی نے، بالکل بھی دے گی نے۔ یک انسان اگر سک وتی زبان گندا کتا اور گندا لیول سر رہ گئے تو ضروری نہیں کہ ما ہم ہما لیول سر بہ بیں۔ لیکن اے لیول سر کہ جی آئرا شٹ اپ کال دیگ ضروری ہیں کہ تا اے الفاظاں کہ استعمال کنگے غلط ہیں، ایشان بند بکنے۔ اے نہیں کہ چلو جی تئی زبان تا گوشگے ما صرف گوش داری نے، اے چیز ہم مارا سک غلط سچویشن تہا با۔ تو مارا وتی زندگی تہا کدی کدی، اور جیسے کہ یک جاگے من نشتہ تھا اور یک فیمیل سک وشیں گپے جنگ ء کہ وقت کہ است گپ و خبر کہ فرسٹ ٹائم وتی کردار سرا کہ شما اشکتے، ہما دہا شٹ اپ کال بدہتے، تاکہ ہما مجمع توکا موجود مردم درائیں اشرا بچاراں کہ ایش اے چیز سرا فیل کنگ ء کہ تو غلط گوشگ ء، شٹ اپ کال ترا رستا، ششی پدی چیزا گپا جنگی نے۔ تو اے درائیں چیزانا چارگ انسان زندگی واسطہ ہمینکہ ضروری ہیں۔